دیوان یک رند دگہ سلام۔ واجہانے کہ ادا نامش گرگ بیت، یہ ہما روژنائین ماہ و استال انت کہ پہ وتی بلوچی زبان و ادب ء وتی زندش ندر کتگ و لہتے گوں وتی بہادری و سرمچاری ء پہ بلوچ راج ء نام ء زندگ بوگ ء جہدش کتگ۔ امیت انت کہ شری ء سرا ایشانی نام ء گوش بداریت۔ و اگاں کسے ہدوگناک انت، چہ ہر کسے کسہ کہ آن لوٹنت، تہ من پہ دیوان ء ندر بکناں۔ سلامت و جان دراہ باتیت۔ نمیرانین واجہ گل خان نصیر، گلزار خان مری، گل محمد وفا، غلام محمد شاہوانی، مبارک قاضی، محمد ایوب بلوچ، محمد بیگ مینگل، محمد حسین عنقا، محمد خان مری، محمد صدیق آزات، محمد مراد آوارانی، محمد نصیر کبدانی، مراد ساحر، ملک ابرار، ملک محمد پناہ۔ تواربند دراجکش بیت۔ من جہلی تواربند ء۔ ملک محمد پناہ، ملک محمد رمضان، ملک محمد سعید، ملک محمد توقی، ملنگ شاہ ہاشمی صاحب، مولوی خیر محمد ندوی صاحب، مولوی عبداللہ روانبد، مومن بزدار، میر احمد دہانی، میر خدابخش مری، میر شیر محمد مری، میر عیسی قومی، میر غوث بخش بزنجو، میر مٹا خان مری، میر محمد سردار خان، نادر قمبرانی، ناگمان جمعہ کلانچی، واحد بزدار، یار محمد نوکلاتی، یوسف عزیز مگسی، یوسف گچکی، بانک سیموگ، جام درک، جوانسال بگٹی، علی مری، زرگر حسن، شفیع خان، عبدالرحمن شمیدی، فقیر شیرجان، فیصل فقیر، مستوکلی۔ جہلی تواربند۔ ہنچوش نمیرانین مولا فاضل، مولا قاسم، مولا دینار، ملک دینار، بیبگر و گراناز، بیبگر و گراناز ء کسہ، دودا و بالاچ ء کسہ، دوستین و شیرین، حمل و ماہگنج ء کسہ، سسی و پنو ء کسہ، شہداد و مہناز ء کسہ، شہ عیسی، عزت و میرک ء کسہ، کیا و سدو ء کسہ، للا و گراناز، ہانی و شے مرید، چاکر اعظم، خان نصیر خان نوری، بانک رابعہ ہزداری، میر کمبر خان رئیس۔ ایشانی کہ آیانی نام گرگ بوت، آیانی کسہ و داستان منی گورا ہست انت۔ ہر کسے لوٹت، منا بگوشت کہ ہر کجا لوٹت، من پہ دیوانا ندر بکناں۔ سلامت و سوبین باتت۔